بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گڑا انچو کہ ما وتی پیسرگی ویڈیو اے دوچے تنک سکت اور اشی پر کنگ سکت کہ ہی چتو تنک بیتے اور چتو پر کنگ بیتے۔ گڑا اشی چہ بعد اے کپا دگہ یک کسانیں ٹکوکے ما دوچیں، اشی چہ بعد دگہ یکے ما چاریں کہ اشی دوچگا چہ بعد ما اشی دوچیں اور اے چے طریقہ دوچگ بیتے، انچو کہ ما گوشتہ بیتا کہ ما اے دوچاں الٹا دوچیں۔ گڑا اشیا کہ ما اے مچین اشی سرا یکے دوچیں، گڑا یک، دو، سئے، چار ما یلہ دیں، پدا پنچمی سرا اشی دوچیں۔ درستاں چہ پیسر ما وتی سچن ادا کشیں۔ گڑا اے طریقہ یک ڈکی جنیں۔ پدا ہمشی برابری ءَ بزاں دو ڈک مجناں۔ اے بیت یکے، پدا اشی درمیان اور اشی چہ کملکے پدا مستری کنیں اور پدا ہمشی برابری ءَ بیتاں دو، پدا اشی درمیان اور اشی چہ کمکے مستر، پدا ہمشی برابری ءَ۔ اے بیتاں سئے، مارا چار ڈک جنگی ہمے وڑی۔ اشی گوما بیتاں اے چار، یک، دو، سئے، چار۔ ما چار ڈک چو جنیں اور پدا ما چو رویں، نی ما ہپت ڈک جنیں۔ اے ایشی چہ کمو گوازینانی اور ایشی درمیان ءَ پدا ہمشی برابری ءَ نا۔ ما اے کپے کا حساب کنیں گو یک اور ایشی گوما دو۔ نی مارا انچو پدا ہپت ڈک جنگی انت۔ اے بیتاں دو، ایشی ءَ گوں سئے۔ اے بیتاں چار۔ ایشی ءَ گوں پنچ۔ ایشی ءَ گوں بیتاں شش۔ اے بیتاں ہپت۔ یک، دو، سئے، چار، پنچ، شش، ہپت۔ ہپت ڈک کہ ما چوش جا، پدا نی ما اے کپا رویں، دگہ چار ڈک جنیں۔ اے بیت یکے، ایشی ءَ بلے حساب کنیں گوں، ایشی ءَ گوں دو بنت، یکے دو۔ پدا دگہ یکے جناں، بنتیں سئے۔ دگہ یکے چار۔ اے بیت کمپلیٹ۔ ایشی چہ بعد ما اے کپا رواں پدا ادا چہ اسٹارٹ کناں، دگہ چار ڈک جنیں۔ یکے ءَ پیسرا جتا اور ایشی ءَ گوں دو بیتاں۔ دگہ یکے جناں، ایشی ءَ گوں سئے بیتاں۔ پدا دگہ یکے جنیں اور ایشی ءَ گوں چار بیتاں نا۔ اے بیتاں مئے چار ڈک کمپلیٹ۔ ایشی بعد ما پدا اے کپا رویں۔ ادا اے کپا چوں چار ڈک بہ بنتیں، یکے پیسرا چہ دوتکا، دومی ءَ ما دوچاں، سیمی ءَ پدا ما ادا چہ گراں۔ اے بیتاں سئے۔ اور یکے اے کپا دوتکا، اے بیتاں چار۔ ایشی چہ بعد ما اے کپا اسٹارٹ کناں پدا۔ اے کہ کمپلیٹ بیت، نی ما اے کپا رواں۔ ادا چہ مارا چار ڈک زیرگی ایں، یکے پیسرا چہ دوتکا، ایشی ءَ گوں بیتاں دو، ایشی ءَ گوں بیتاں سئے، اور دگہ یکے گوں دوچاں، ایشی ءَ گوں بیتاں چار۔ اے کہ دوتکا پیسرا چہ، ایشی ءَ گوں یکے۔ ایشی ءَ گوں بیتاں دو۔ نی پدا یکے پیسرا چہ من گوں دوتکا نا۔ ایشی ءَ گوں بیتاں سئے۔ اے طریقہ بالکل اے دوچگ بیتیں۔ ایشی بعد پدا اے پر بیتے، یعنی اے چے طریقہ پر بیتے۔ ایشی پر ما اے طریقہ کنیں کہ شونزی بندیکے ما زرتا۔ اے کہ خالی ایں، اے درستا ما کنیں پر۔ اے طریقہ ایشی توکا بٹنوکے ما دوچے بس پورا بی پر بیتے۔ اے طریقہ پدا دگہ ٹکے کپا جنیں۔ یکے دا۔ اے کہ ما پر کو، ایشی بعد اے برزیگا ہوں پدا ہمے کلر کنیں شونزے۔ ایشاں پر کنیں۔ ایشی توکا بزاں ہمے حساب یک بٹنوکے مان کنیں۔ اے حسابا۔ ایشی بعد دگہ دو ٹک ادا برزا۔ اے بیت کمپلیٹ۔ اے طریقہ ایشی توکے ما پر کنیں۔ ایشی بعد ایشی سربرا پدا ما یک تلوے دوچا کسانیں۔ یک ڈکے جہلا۔ کم مسترین برزا۔ دگہ کسانکین اے کشا۔ پدا اے چہ مسترکین ہمشی برزا۔ پدا دگہ دو ڈک ہمے کدوکیں اے کشا۔ ایشی چہ بعد ما یک تلوے اے کپا دوچاں اور یکے اے کپا، یکے اے کپا اور یکے اے کپا۔ انچو گونڈکیں ڈکوکے جہلا، پدا ایشی چہ کمکے مسترکین برزا، پدا یکے اے کشا، دگہ یکے پدا اے کشا، یکے اے کپا اور دگہ یکے اے کپا۔ ایشی بعد دگہ گونڈکین اے کپا۔ یکے اے کپا۔ پدا اے کپا۔ پدا اے کپا۔ گڑا اے بیت۔ ما اے طریقہ ءَ تلو دوتکاں، کمپلیٹ بیت۔ نی ما اشی ءَ لیٹینیں چاریں راستی نیمگ چے طریقہ دوچگ بیتا۔ گڑا اشی اے طریقہ ءَ پر بیتیں۔ شونزیں رنگ ءِ سرا ما پر کتا، اے دوئیں شونز بنتیں اور اے پنچیں تلو شونز بنتیں۔ پدا ہمے طریقہ ءَ اے پدا سیاہے بیتیں یا کہ اسپیتے بیتیں، اے درو تلو اسپیت بنتیں۔ گڑا یک اے وڑینے ما دوچیں، یک اے وڑینے، پدا دگہ یک اے وڑینے، پدا دگہ یک اے وڑینے، ہمے طریقہ ءَ ما وتی درائیں گدے دوچاں دوچان کنیں۔ ویڈیو دوست بی گڑا دعائیں توکا یاد بکنے، وتی باز باز خیال بدارے، لوگ مردمان خیال بدارے، اللہ میارے۔